ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قەدىرلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ مۇشۇ ئاخشىمىڭلار خەيرلىك بولسۇن. بۇ ھەپتە ئېقىم مەسىلىلىرى، ھازىرقى ۋەزىيەت، دۇنيا ۋەزىيىتىنىڭ ئۇيغۇرلارغا تەسىرى قاتارلىق تېمىلارنى ئۆز ئىچىگە ئالغان يەنە بىر پروگرامما بىلەن ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتىمىز. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. خەلقئارالىق مۇناسىۋەتنى، دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇئامىلىلەرنى ياخشى چۈشىنىش، دۇنيا ۋەزىيىتىنى بىلىش، ئۇنىڭدىن پايدىلىنىش، دىپلوماتىيە جەھەتتىن دۆلەتلەرنىڭ ياردىمىگە، ئېتىراپ قىلىشىغا، ھەمكارلىشىشىغا ئىگە بولۇشنىڭ بىر مىللەت ۋە بىر دۆلەت ئۈچۈن قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى ئۇيغۇر مىللىتىنىڭ ھەر بىر ئەزاسى ئاچچىق تارىخىي ساۋاقلاردىن تونۇپ يەتتۇق دەپ ئويلايمەن. شۇڭا خەلقئارالىق ۋەزىيەتنى، دۆلەتلەرنىڭ ئالاھىدىلىكىنى، مەنپەئەت توقۇنۇشلىرىنى، كۈچلۈك ياكى ئاجىزلىقلىرىنى تەھلىل قىلىپ تۇرۇش نۆۋەتتە بىز ئۈچۈن بەك مۇھىم بىر مەسىلە. شۇڭا بۈگۈنكى ئاكادېمىيە سۆھبىتىگە ئۇيغۇرلار بىلەن ۋە ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك دۆلەتلەر، بۆلگىلەر ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان ۋە بۇ ساھەدە تونۇلغان بىر ئاكادېمىكنى تەكلىپ قىلدۇق. ھۇزۇرۇڭلاردا چېك پەنلەر ئاكادېمىيەسى شەرقشۇناسلىق ئىنستىتۇتى خىتاي ۋە ئۇيغۇر تەتقىقاتى دوكتورى ئاندرېي كلايمس ئەپەندىم. ئۇيغۇرچە ئىسمى ئۆتكۈر، ئېكراندا كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. ئۆتكۈر ئەپەندىم، خوش كەلدىڭىز. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. كۆپ رەھمەت ئېيتىمەن. سىز ناھايىتى ئالدىراش ۋاقتىڭىزدا ۋاقىت ئايرىپ بۇ پروگراممىغا قاتناشتىڭىز. ئالدى بىلەن سىزگە كۆپ-كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇنداق بولسا، مېنى تەكلىپ قىلغىنىڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت. ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىز بۇ كىم، ئۇيغۇرچىسىنى بەك ياخشى سۆزلەۋاتىدۇ دەپ، ھازىر سىزنىڭ ھەققىڭىزدە مەلۇمات ئېلىشقا تەقەززا بولۇپ تۇرۇۋېتىپتۇ. ئۆزىڭىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. مەرھەمەت. بولىدۇ. بولىدۇ، بولىدۇ. رەھمەت، ئۇيغۇر ئاكادېمىيەسىگە مېنى تەكلىپ قىلغىنىڭلارغا كۆپ رەھمەت. مەن بەك خۇشال بولدۇم بۇ پروگراممىغا قاتناشقاندىن. بەك خۇشال بولدۇم بۇ پۇرسەتتىن. مېنىڭ ئىسمىم، ئۇيغۇرچە ئىسمىم ئۆتكۈر. مېنىڭ چېخچە، مىللىتىم چېخ، مېنىڭ چېخچە ئىسمىم ئوندرېي كلىمەش. ئاندرېي دېسەكمۇ بولىدۇ. مەن چېخىيەدە تۇغۇلغان. ئەسلى كەسپىم خىتايشۇناس، ئاندىن كېيىن ئۇيغۇرچىنىمۇ ئوقۇدۇم، ئۈرۈمچىدە بىر يىل تۇردۇم. 2000، ياق، 99-يىلدىن 2000-يىلغىچە ئىككى مەۋسۇم ئوقۇدۇم شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئۇيغۇر تىلىنى. ئاندىن كېيىن تەتقىقات خىزمىتىنى 2005-يىلدىن باشلىدىم. دوكتورلۇقنى 2012-يىلدا پۈتتۈردۈم. ئاندىن كېيىن بىزنىڭ شۇ چېخىيە ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيە، چېخىيە، ئىشقىلىپ، رەسمىي ئىسمى چېخىيە پەنلەر ئاكادېمىيەسى شەرقشۇناسلىق ئىنستىتۇتىدا خىتاي سىياسەت توغرۇلۇق تەتقىقات قىلىۋاتىمەن. بولۇپمۇ شەرقىي تۈركىستان ياكى شىنجاڭ توغرۇلۇق بولۇۋاتقان سىياسەتلەر توغرۇلۇق، تەشۋىقات توغرۇلۇق، ئىدېئولوگىيە، كومپارتىيەنىڭ ئىدېئولوگىيەسى، كومپارتىيەنىڭ سىياسىي تۈزۈمى توغرۇلۇق شۇنداق مۇناسىۋەتلىك تېمىلار توغرۇلۇق تەتقىقات قىلىۋاتىمەن. سىزنىڭكى ھەقىقەتەن تەتقىقاتىڭىز ناھايىتى كۆپكەن. بۇ پروگراممىغا تەييارلىق قىلىش جەريانىدا كۆردۈم مەن، نۇرغۇن ماقالىلىرىڭىز باركەن. ھەتتا كىتابمۇ يېزىپسىز ئۇيغۇرلار ھەققىدە، مىللەتچىلىك نۇقتىسىدىن ئۇيغۇرلارنىڭكى ئەھۋالىنى تەتقىق قىلىپ يازغان كىتابىڭىزمۇ ناھايىتى قىممەتلىك بىر كىتاب ئۇيغۇرلار ئۈچۈن. ئۇنداق بولسا، سۆھبىتىمىزگە باشلايلى. ھازىر بىلىپ تۇرۇۋاتىمىز، ئالتىنچى كۈنىگە كىردى، رۇسىيە ئۇكرائىناغا كىردى، ئۇرۇش داۋام قىلىۋاتىدۇ ئالتىنچى كۈندە. مۇشۇ قىزىق نۇقتا بىلەن باشلايلى. رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىشىدىكى مەقسەت نېمە؟ نېمە ئۈچۈن ئۇكرائىناغا كىردى؟ پۈتۈن دۇنيا قارشى چىققان بىر شارائىتتا رۇسىيە كىمگە ۋە نېمىگە ئىشىنىپ مۇشۇنداق قاراملىقنى قىلالىدى؟ مەرھەمەت، سۆز سىزدە. رەھمەت. مەغپىرەت پروفېسسور. مەن خەلقئارا مۇناسىۋەتلەر، خەلقئارا سىياسەتنى پەقەت كۆزىتىۋاتىمەن. شۇ رەسمىي تەتقىقات قىلىدىغان مۇتەخەسسىس ئەمەسمەن. شۇڭلاشقا مەن پەقەت كۆزەتكۈچى نۇقتىدىن سۆزلەپ بېرەي. مېنىڭچە، بۇ ئۇكرائىنادا ئۇرۇش، ئۇكرائىنادا بولۇۋاتقان ئۇرۇشنىڭ ئىچىدە نۇرغۇن ئامىللار بار. ئۇلارنىڭ بىرى ئۇكرائىنانىڭ شۇ ياۋروپا ئىتتىپاقىغا كىرىشى خالاش. خالاش. شۇ روسىيەدىن يىراقلاشتۇرۇش، ئاندىن كېيىن شۇ ياۋروپا ئىتتىپاقىغا شۇ دېموكراتىك دۆلەتلەر بىلەن يېقىنلاشتۇرۇش. شۇنداق، شۇ تەرەپتىن، شۇ تەرەپكە ھەرىكەت قىلىش. مەسىلەن، ياۋروپا 2014-يىلدا، 13-، 14-يىلدا ياۋروپا ئىتتىپاقى بىلەن تىزىملاشقان ھەمكارلىق تۈزۈمى بىر شۇ كرىمىيە تاجاۋۇز قىلغاننىڭ سەۋەبلەرنىڭ بىرى بولىدۇ. شۇڭلاشقا مېنىڭچە، ئەڭ مۇھىمى، روسىيە ۋە خىتاي ۋە باشقا مۇستەبىت، شۇ دېموكراتىك ئەمەس دۆلەتلەر ئۆزىنىڭ شۇ تەسىراتنى ساقلاش ئۈچۈن شۇنداق ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ كۈچىنى قوغداش ئۈچۈن مۇشۇنداق قىلىۋاتىدىغۇ ھازىر، ھە؟ ياۋروپا بىرلىكىدىنمۇ ئەنسىرەپ، ناتودىنمۇ ئەنسىرەپ، مۇشۇنداق بىر نېمىنى باشلىدى روسىيە. ئەمدى بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ بىلمەيمىز. ناھايىتى يامان تەرەپكە قاراپ كېتىۋاتىدۇ. دەرھال توختىتىلالمىدى. ھازىر ئەمدى بارغانسېرى، روسىيە بۈگۈن ناھايىتى نۇرغۇن يەنە ئەسكەرنى ئۇكرائىناغا توشۇپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ خىتايغىمۇ تەسىرى چوڭ بولۇشى مۇمكىن. مېنىڭچە، شۇ يەنە ئۇكرائىنا جەڭى توغرۇلۇق سۆزلىسەك، مېنىڭچە، روسىيە تېخى پۈتۈن باشلىمىدى ھۇجۇم قىلىش. مەسىلەن، ئېغىر قورالنى، شۇ مۇرەككەپ، شۇ پەننىي قورالنى تېخى پۈتۈن تېخنولوگىيەلىك، ھە؟ پاردون؟ تېخنولوگىيەسى ئۈستۈن بولغان قوراللارنى، ھە. تېخى پۈتۈن باشلىمىدى. شۇڭلاشقا مېنىڭچە كەلگۈسىدە، شۇ كەلگەن يېقىن كۈنلەردە تېخىمۇ ئېغىر ئۇرۇش، تېخىمۇ ئېغىررەك ئۇرۇش كۆرۈشىمىز مۇمكىن. شۇڭلاشقا مېنىڭچە، بۇ خىتاي، روسىيە ۋە، بۇ ۋەزىيەت روسىيەنىڭ خىتاي بىلەن مۇناسىۋىتىنى شۇ ئۆستۈرىدۇ. تېخىمۇ كۈچەيتىۋاتىدۇ. يېقىنلىشامدۇ بۇ ئىككى دۆلەت؟ پاردون؟ تېخىمۇ يېقىنلىشامدۇ بۇ ئىككى دۆلەت؟ تېخىمۇ يېقىنلىشىدۇ. مېنىڭ ئۇيغۇرچەم، كەچۈرۈڭ، مېنىڭ ئۇيغۇرچەم بەك مۇكەممەل ئەمەس، شۇڭلاشقا بەزى جايلار ئېنىق دېيەلمەيمەن، كەچۈرۈڭلار. بىر يىل ئۇيغۇرچە ئۆگەندىم دېدىڭىز، مەن ھەيران قالدىم. بىر يىلدا ناھايىتى ياخشى ئۆگىنىپسىز، چۈنكى چېك تىلى بىلەن ئۇيغۇرچە پەرقلىق تىللار. ناھايىتى ياخشى ئۆگىنىپسىز. كۆپ رەھمەت. رەھمەت، رەھمەت. مەن ئۈرۈمچىدە پەقەت باشلىدىم. ئاندىن كېيىن چېخقا قايتقاندىن كېيىن يەنە داۋاملاشتۇردۇم ئوقۇشنى. ئەمدى يەنە شۇ بەزى چاغلاردا، مەسىلەن، تۈركىيەگە، ئىستانبۇلغا بېرىپ، ئۇيغۇر دوستلىرىم بىلەن پاراڭلىشىپ، مۇڭدىشىپ، ئاشۇنداق يەنە ئۆگىنىشنى داۋاملاشتۇرۇپ تۇرۇۋاتىمەن. شۇڭلاشقا تېخىمۇ كۈچەيتىۋاتىدۇ. ئىككىسىنىڭ مۇناسىۋىتى تېخىمۇ كۈچەيتىۋاتىدۇ مۇشۇ كۈنلەردە. خىتاي كۆرۈنگەندە شۇ ئوتتۇرا پوزىتسىيەنى ساقلاپ تۇردى. ئەمما شۇنداق زۇلۇم بولۇۋاتقان چاغدا ئوتتۇرا پوزىتسىيە ئىشقىلىپ شۇ ئەمەلىيەتتە روسىيەنىڭ مەقسىتىگە ماسلاشتۇرىدۇ. مەسىلەن، تاشقى ئىشلار مىنىستىرلىك، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكنىڭ ھېلىقى مېدىيا، پرېس كونفېرېنس، بايانات ئېلان قىلدى. باياناتچى سۆزلىرىنىڭ، باياناتچىلارنىڭ سۆزلىرىنىڭ بويىچە خىتاي روسىيەنىڭ مەقسىتىنى چۈشىنەلەيدۇ. شۇنداق دېگەن جۈمە كۈنى. ئوچۇق دېگەن. ئاندىن كېيىن ئومۇمىي ئەھۋالنى، شۇ ئومۇمىي مەزمۇن، خىتاينىڭ گېپىنىڭ ئومۇمىي مەزمۇنىنى كۆرۈپ باقساق، ئۇ ئاساسەن ناتو ۋە ياۋروپا ئىتتىپاقىنى، دېمەك، دېموكراتىك دۆلەتلەرنى ئەيىبلەيدۇ. ئەيىبلەيدۇ. شۇنداق دېدى، ھە. شۇنداق دېگەن. سىز ئەمدى خىتاينىڭ ئىدېئولوگىيە، تەشۋىقات ۋە كۈلتۈر دىپلوماتىيىسىنى، خىتاينىڭ ئۇيغۇر سىياسىتىنى تەتقىق قىلىپ كېلىۋاتىسىز. ئۇكرائىنا روسىيە مەسىلىسىدە تۇنجى كۈنلەردىلا خىتاي روسىيە مۇستەقىل بىر دۆلەت، ئۆزىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن تەدبىر ئېلىش ئەركىنلىكى بار، دېدى. بۇ خىل ئىپادىلەر خىتاينىڭ تەيۋەن ۋە ئۇيغۇر سىياسىتىگە زىت كەلمەمدۇ؟ يەنى ئۇلارنىڭ ئەركىنلىكىنى، مەسىلەن، قولىدىن ئېلىپ يوق قىلىشقا تىرىشىۋاتقان خىتاي روسىيەنىڭكى مۇستەقىل بىر دۆلەت، ئۇنىڭ ئەركىنلىكى بار، دېدى. بۇ ئىككىسى زىت ئەمەسمۇ سىزچە؟ مېنىڭچە ئۇ ئەكسىچە بولىدۇ. چۈنكى يەنە بىر تەرەپتىن خىتاي بىز باشقا دۆلەتلەرنىڭ زېمىنىنى ھۆرمەتلەيمىز. ئەمما ئەھۋالغا قاراپ ئۇلار ئەمەلىيەتتە روسىيەنىڭ باشقا دۆلەتنىڭ زېمىنىنىڭ تاجاۋۇزىنى ھۆرمەتلەيدۇ. چۈشىنەلەيدۇ. شۇڭلاشقا قوللىدى، ھە؟ تايۋان مەسىلىسى بىلەن ئورتاق نۇقتا بار. مەسىلەن، خىتاينىڭ 反国家分裂主义法 2005-يىلدا ماقۇللانغان، بۆلگۈنچىلىك قانۇنى بويىچە زەربە بېرىش. ئۇلار، رەھمەت. ئۇلار شۇ قانۇننىڭ بويىچە خىتاي قورال ئىشلەتسە قانۇنلۇق بولىدۇ. تايۋان مەسىلىسىنىڭ ئىچىدە 非和平措施 دېگەن. 非和平措施 مېنىڭچە شۇنداق دېگەن. بۇ قانۇننىڭ بويىچە 2005-يىلدا ئەتراپىدا. شۇڭلاشقا يەنە ئۆتكەن يېقىنقى يىللارنىڭ ئىچىدە خىتاي تايۋاننى ئەسكەرىي قورال يەنە كۆپرەك شۇنداق قورقۇتۇۋاتىدۇ. مەسىلەن، ئايروپىلان دائىم كىرىدۇ. تايۋاندىكى ھاۋا تېررىتورىيەگە دائىم كىرىۋاتىدۇ. بۇرۇندىن كۆپرەك شۇ كۈچەيتىۋاتىدۇ بۇ ۋەزىيەت. شۇڭلاشقا مېنىڭچە باغلانغان بۇ مەسىلە بىلەن. روسىيەنىڭكى بۇ ھازىر ئەمدى ئۇكرائىناغا كىرگەنلىكىنى قوللىشى كەلگۈسىدە خىتاينىڭمۇ تەيۋەنگە بولغان ھۇجۇم قىلىشىنى قانۇنلۇق، خىتاي ئەمدى ئۆزىچە توغرا دەپ قارىغانلىقى ئۈچۈن ھازىر روسىيەنى قوللىدى. روسىيەنى قوللاپ كېلىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن ئىقتىسادىي جەھەتتىنمۇ پەقەت روسىيەگە ھېلىقى سۋىفتتىن چىقىرىۋېتىمىز دەپ پۈتۈن دۇنيا بانكىلىرى شۇنداق تەدبىر قوللىنىۋاتىدۇ. ئەمما بىردىنبىر ئۇنىڭ قارشى چىققان ھازىر خىتاي بولۇپ قالدى. قالغان پۈتۈن دۆلەتلەر روسىيەگە ئىقتىسادىي جەھەتتىن بۇ بانكىلىرىدىكى پۇللىرىنى توڭلىتىپ، شۇنداق بىر بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يەنە بىر جەھەتتىن ئابىيامقى سوئالغا مۇناسىۋەتلىك، ھۇجۇمنىڭ تۇنجى كۈنلىرىدىلا پۇتىن دونېتسك ۋە لۇھانسك رايونلىرىنى مۇستەقىل دەپ تونۇدى ۋە شەخسەن ئۆزى ئىمزا قويدى. بۇ ئەمدى خىتاي قوشۇلمايدىغان، ھەتتا بىئارام قىلىدىغان بىر مەسىلە دەپ قارالمامدۇ خىتاي؟ چۈنكى ئۇ مۇستەقىللىقنى ئۇيغۇر، مەسىلەن، ئۇيغۇر بولسۇن، تىبەت بولسۇن، مۇشۇ مىللەتلەرنىڭكى تارىختا مۇستەقىل بولۇپ ياشىغان رايونلىرىدا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى ھەممىگە ئايان. ئەمما بىر كىچىك بۆلگىنى، روسىيە رايوننى مۇستەقىل قىلىۋەتتى. بۇ ھەقتە ئەمدى خىتاي نېمە دەر سىزچە؟ بۇنىڭدىن بىئارام بولغانمىدۇ؟ ئۇ بەك ياخشى سوئال، رەھمەت. ئۇنىڭ ئىچىدىمۇ بىر قارشىلىقمۇ بار. سىز دېگەندەك قارشىلىق. شۇڭلاشقا، چۈنكى بىر تەرەپتىن بىز باشقا دۆلەتلەرنىڭ زېمىنىنى ھۆرمەتلەيمىز. ئەمما رۇسىيە بىر شۇنداق ساختا خەلق جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلسا، بۇ شۇ ئامىلغا قارشى بولىدۇ. شۇڭلاشقا، مېنىڭچە، خىتاي بۇنىڭغا گەپ قىلماقلىقنىڭ ئاساسىي مەزمۇنى شۇ، ئۇلار رۇسىيەنىڭ پوزىتسىيەنى قوللايدۇ مەزمۇنىنى. شۇڭلاشقا، ياخشى چۈشەندۈرۈپ بەرمىدى. مەسىلەن، خىتاينىڭ شۇ تاشقى ئىشلار باياناتچىسى ياخشى چۈشەندۈرۈپ بەرمىدى بۇ پوزىتسىيەنى. ئەمما ئاساسەن لۇھانسك خەلق جۇمھۇرىيەتلەر ئاساسەن رۇسىيە ۋە خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىر ئىدېئولوگىيەنىڭ، بىر ئوخشايدىغان بىر ئىدېئولوگىيەنىڭ شۇ تەرىپىدە تۇرىدۇ. شۇڭلاشقا، بىر تۈزۈم. دېموكراتىيەگە قارشى، ئەركىنلىككە قارشى. شۇڭلاشقا، ئاشۇنداق بولۇۋاتقان ئەھۋالدا پەقەت شۇ پراگماتىزم، مەقسەت دېگەن. توغرا دەيسىز. ئەمدى پۇتىن بىر نەچچە ھەپتە بۇرۇن ناھايىتى ئۇزۇن بىر ماقالە يازغان. كىيېۋ ئەزەلدىن رۇسىيەنىڭ يېرى دېگەنگە شۇنىڭغا يېقىن قىپچۇ، كىيېۋ ئەزەلدىن بېرى رۇسىيەگە قاراشلىق بىر يەردى. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەرنى ئېلىۋېلىشىم كېرەك دېگەن مەزمۇندا بىر ماقالە يازغان. ئەمدى بىز خىتاينىڭمۇ ئەزەلدىن ئۇيغۇر رايونىنى ئەزەلدىن مېنىڭ زېمىنىم دەپ قارايدۇ. مۇشۇ جەھەتلەردىن بۇ ئىككى دۆلەتنىڭكى ئىدېئولوگىيەسى ھەقىقەتەن ناھايىتى ئوخشاپ كېتىدىكەن. سىز دېگەنگە ئوخشاش مۇستەبىت كۆز قاراشلار بۇلار. مۇستەبىت بولغاچقا، بۇ ئىككىسى بۇ جەھەتلەردىن ناھايىتى ئوخشىشىپ كېتىدىكەن. ئەمدى دۇنيانىڭكى بۇ قېتىم ئۇكرائىناگە قىلغان ھۇجۇمىدا رۇسىيەنىڭكى ناھايىتى قاتتىق ھېلىقى نارازىلىق بىلدۈردى پۈتۈن دۇنيا. مەسىلەن، رۇسىيە گرۇزىيەگە ھۇجۇم قىلغاندا، قىرىمنى ئېلىۋالغاندا، پۈتۈن دۇنيا، ئامېرىكا، ياۋروپا ۋە باشقا دۆلەتلەر يېتەرلىك نارازىلىق بىلدۈرمىگەنتى. ئۇلار جىم تۇرۇۋالغان. بۇ قېتىم ئۇنداق بولمايدىغاندەك تۇرىدۇ. ئەمدى ئامېرىكا، ياۋروپا دۆلەتلىرى ئېغىر ئىقتىسادىي ئامبارگو تەدبىرى قوللىنىدىغانلىقىنى ئېلان قىلدى ۋە بىردىن-بىردىن بۇنى قىلىۋاتىدۇ. ھەتتا قورال-ياراغ ياردىمىمۇ قىلىۋاتىدۇ. ۋە 200 يىلدىن ئوشۇق بىتەرەپ تۇرۇپ كەلگەن ئىسۋىچرەمۇ قورال بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئەمدى بۇ ياۋروپادىكى ناھايىتى چوڭ بىر ئۆزگىرىشنى كۆرسىتىدۇ. سىزچە ياۋروپا بۇرۇنقى ياۋروپامۇ، ئەمەسمۇ؟ بۇ ھازىر بىر نېمە دېيىش تەس، شۇ كەلگۈسىدىكى ئىشلار بەك مۇرەككەپ بولۇشىمۇ مۇمكىن. ئەمما ھازىر بولۇۋاتقان، مەسىلەن، رۇسىيەگە قارشى ئېلىپ بېرىۋاتقانلار، مەسىلەن، ئېمبارگو ياكى باشقا خىل بېسىملار، شۇ، مەسىلەن، ئۇكرائىناگە قورال سېلىش، ئېتسېترا. بۇ يېڭى، سىز دېگەندەك، يېڭى ئەھۋال. ئەزەلدىن بولمىغان. مېنىڭچە، ھازىرقى ئۇكرائىنادىكى جەڭ، ئۇرۇشنىڭ سەۋەبىنىڭ بىرى، بۇرۇن سىز دېگەندەك، كرىمىيە، جىرجىستان، رۇسىيە كرىمىيە، جىرجىستاننى، يەنى جەنۇبىي ئوسېتىيە، ئابخازىيەنىڭ مۇستەقىل گرۇزىيەگە ھۇجۇم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قىرىمنى پۈتۈنلەي ئېلىۋالدى. يەنە ئەڭ ئاخىرقى ئەڭ بۇرۇنقى، ئەڭ ئاۋۋالقى ئاشۇنداق ئەھۋال شۇ ترانسنىسترىيە. شۇ مولداۋىيەنىڭ ئەڭ شەرقىي رايون، شۇ يەردە شۇ ئەڭ بۇرۇن باشلىغان شۇ، مۇشۇ رۇسىيەنىڭ سىياسىتى، باشقا دۆلەتلەرنىڭ شۇ زېمىنىنى پارچىلاش، ئاندىن كېيىن ئۇلارنىڭ ئاشۇ يەردە شۇ بۆلگۈنچىلىك كۈچلەرنى قوللىنىپ، ئاشۇ يەردە باشلىغان ترانسنىسترىيە. ئۇمۇ بىر مۇزلانغان ئۇرۇش بولۇۋاتىدۇ. شۇڭلاشقا، بۇ بۇنداق روسىيەنىڭ بۇنداق قىلىۋاتقان ئىشلارغا ياۋروپا ئىتتىپاقى ۋە ناتو قارشى تۇرمىدى بۇرۇن. شۇڭلاشقا بىر مۇستەبىت دۆلەتلەرگە قارشى تۇرمىسا، نەتىجىدە ئۇلار يەنە كۈچەيتىپ، كۈچەيتىپ ئوچۇق ئۇرۇشقا باشلايدۇ. بۇنى بىز، مەسىلەن، تارىختا چېخوسلوۋاكىيە، شۇ ميۇنخېن تىزىملىك ئىمزالانغان كېيىن يەنە ئۇرۇش بولدى. شۇڭلاشقا، مېنىڭچە، مۇستەبىت دۆلەتلەرگە دەرھال قاتتىق قارشى تۇرۇش كېرەك. پۈتۈن دۆلەت قارشى تۇرۇش كېرەك. بولمىسا، بۇلارنى توختاتقىلى بولمايدۇ، ھەقىقەتەن. ئۇلار توختاتمايدۇ. مەسىلەن، توختىمايدۇ، ھەقىقەتەن توختىمايدۇ. توغرا دەيسىز. ئەمدى بۇ، يەنە ئىقتىسادىي جەھەتتە چوقۇم تەس بولىدۇ، قىممەت. شۇ ئۇرۇش، يەنە قارشى تۇرۇش، مەسىلەن، خىتاي بىلەن پۈتۈن دۇنيا مۇناسىۋەتنىڭ، پۈتۈن دۇنيانىڭ شۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى بار. شۇڭلاشقا، روسىيە خىتايغا شۇنداق قارشى تۇرۇش ئىقتىسادىي جەھەتتە تەس بولىدۇ، قىممەت بولىدۇ. ئەمما راست سانىساق، ئۇرۇش تېخىمۇ قىممەت بولىدۇ. ئۇرۇشقا كېتىدىغان چىقىم، ھە، چىقىم ناھايىتى كۆپ بولۇپ كېتىدۇ. شۇنداق دەۋاتىدۇ، ئەمدى بۈگۈنمۇ مەن خەۋەرلەرگە قاراپ باقتىم. ئەگەر بۇ ئۇرۇش ئۇزىراپ كېتىدىغان ئىش بولسا، روسىيەگە ناھايىتى چوڭ ئىقتىسادىي زىيان بولىدۇ. مۇشۇنىڭ ئاچچىقىدا پۇتىن تېخىمۇ ئاگرېسسىپ ھەرىكەتلەرنى قىلىپ، تېخىمۇ چوڭ قوراللىرىنى ئىشلىتىشى مۇمكىن دېگەن گەپلەر بولۇۋاتىدۇ. سىز توغرا دەيسىز. ئەمدى مۇشۇ پۈتۈن دۇنيا بىرلىشىپ قارشى چىقىۋاتىدۇ ھازىر. مۇشۇنىڭ نەتىجىسىدە ئەگەر روسىيە مەغلۇپ بولسا، بۇ قېتىم ئۇكرائىنادىن چېكىنىپ چىقسا، روسىيە مەغلۇپ بولسا، بۇنىڭ خىتاي سىياسىتىگە قانداق تەسىرى بولىدۇ؟ ۋە ئەلۋەتتە ئۇيغۇر سىياسىتىگە قانداق تەسىرى بولىدۇ؟ مەغلۇپ بولسا، روسىيە مەغلۇپ بولسا، تەسىراتى قانداق بولىدۇ؟ خىتاي كومپارتىيەنىڭ كۈچىگە زىيان كەلتۈرىدۇ. روسىيە مەغلۇپ بولسا، روسىيەنىڭ مەغلۇبى خىتاينىڭ مەغلۇبى بولىدۇ. شۇ مەغلۇپ بولۇشى ئوخشاش شۇ خىتاي، ئۇلارنىڭ مەقسەتلەر ئۈچۈنمۇ شۇ بىر مەغلۇپ بولۇش، مەغلۇبىيەت بولىدۇ. ھەئە. ئۇنىڭ ئۈچۈنمۇ بىر مەغلۇبىيەت بولىدۇ. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ھازىر، مەسىلەن، روسىيە، شەي، خىتاي روسىيەنىڭ مەغلۇپ بولماسلىقى ئۈچۈن ئەڭ مۇھىم ساھەلەردە ناھايىتى ئىشەنچلىك دوستى، بۇرۇنمۇ شۇنداقتى، ئەمدى ھازىرمۇ، مەسىلەن، گاز ۋە بۇغداي ئالىدىغانلىقى ھەققىدە تەمىنات بەردى. سېنىڭ بۇغدىيىڭنى مەن ئالىمەن، باشقىلار ئالمايمىز دېدى. ئالمىسا مەن ئالىمەن دېدى. گازنىمۇ مەن سەندىن گاز ئالىمەن دېدى. بۇ تەمىناتلارنى مۇشۇ ئۇرۇشنىڭ بېشىدىلا بەردى. ئەگەر ئۇرۇش داۋاملاشسا، خىتاي ھازىرقى ۋەزىيەتنى كۆرۈپ تۇرۇپ، روسىيەگە ياردىمىنى داۋاملاشتۇرامدۇ؟ ياردەم قىلىشقا، ھەتتا بەلكىم قورال-ياراغمۇ بېرىش باسقۇچىغا كېلەمدۇ خىتاي؟ ئۇ مېنىڭ مۇمكىن. مېنىڭچىمۇ مۇمكىن. كۆرۈپ باقايلى ئەمدى. ئاساسەن بىرلىشىشى مۇمكىنمۇ ئىككىسى؟ ھا، بۇ ئۇرۇشتا. مۇمكىن. مېنىڭچىمۇ مۇمكىن. مېنىڭچە كەلگۈسىدە شۇ روسىيە بىلەن خىتاي مۇناسىۋىتى بەلكىم شۇ شىمالىي كورېيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ئوخشاپ كېتىشى مۇمكىن بەزى جەھەتلەردە. چۈنكى شىمالىي كورېيەنىڭ مۇستەبىت تۈزۈمنىڭ، مۇستەبىت دۆلەتنىڭ شۇ دوستىمۇ بەك ئاز. خىتاينىڭ بىرى. يالغۇز قېلىشى مۇمكىن، ھە، دۇنيادا. مۇمكىن. شۇ كەلگۈسى، ھازىر شۇ تۈنۈگۈن ياكى ئۆلۈشكۈن بىرما بۇ روسىيەنىڭ پوزىتسىيەنى قوللىدى، ميانمار. ميانمار، بىرما. بىرما شۇ ئەسكەرىي ھۆكۈمىتى، ئەسكەرىي خۇنتا دەيدۇ بۇنى. شۇڭلاشقا ئۇلارمۇ رۇسىيەنى قوللىدى. شۇڭلاشقا باشقا دېموكراتىك ئەمەس دۆلەتلەرمۇ شۇنداق دېيىلگەن ئوتتۇرا پوزىتسىيەنى ساقلاش تۇرۇشمۇ مۇمكىن. ئاندىن كېيىن شۇنداق مۇشۇ ئەھۋالدا بىر دېيىلگەن ئوتتۇرا پوزىتسىيە ئەمەلىيەتتە رۇسىيەنى قوللايدۇ. شۇڭلاشقا مۇمكىن. سەئۇدى ئەرەبىستانمۇ بىراز قوللىغاندەك قىلدى، ئەمدى ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك تازا مەلۇماتىم يوق ھازىر. سىزچە مۇشۇ ئەرەب دۇنياسىنىڭ پوزىتسىيىسى قانداق بولا؟ بۇلارمۇ؟ مەن دىققەت قىلمىدىم. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان، ئىماراتنىڭ پوزىتسىيىگە مەن دىققەت قىلمىدىم. ئەمما يېقىندا، بولۇپمۇ شۇ كوۋىد بولغان ۋاقتىدا، سەئۇدى ئەرەبىستان، ئىماراتنىڭ ھۆكۈمەتلەرمۇ خىتاي بىلەنمۇ بەك يېقىنلاپ كەتتى. شۇ بەك يېقىنلاپ كەتتى. ئىقتىسادىي جەھەتتە، يەنە شۇ بىخەتەرلىك ئىشلىرى جەھەتتىمۇ مۇناسىۋەتلىرىمۇ بەك ئۆستۈرۈۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ دېموكراتىك ئەمەس شۇ دۆلەتلەر، دىكتاتور دۆلەتلەرنىڭ كەلگۈسىدە شۇ رۇسىيەنىڭ قوللىنىشىمۇ مۇمكىن، مېنىڭچە. ئۇنداق بولسا، ئۇيغۇر مەسىلىسىگىمۇ بۇنىڭ ياخشى پايدىسى بولمايدۇ، ئەگەر بۇنداق ھەمكارلىشىدىغان دۆلەتلەر كۆپىيىپ كېتىپ، مەسىلەن، رۇسىيە بۇ قېتىم يەنە غەلىبە قىلىپ، ئۇكرائىنانى ئىشغال قىلىۋالسا ياكى ئۇكرائىنادا ھۆكۈمەتنى ئالماشتۇرىمەن دەۋاتىدىغۇ، پۇتىننىڭ مەقسىتى شۇ. شۇ دەۋاتىدۇ. ھۆكۈمەتنى ئالماشتۇرۇپ، ئۆزى قارايدىغان، ئۆزىنىڭ گېپىنى ئاڭلايدىغان بىر كىشىنى دۆلەت باشقانى قىلىپ سايلىسا، ئەمدى بۇنىڭ خىتايغا تەسىرى قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى تېخىمۇ چاتاق. ئۇيغۇرلارنىڭ ئەھۋالغا بەك زىيان كەلتۈرىدۇ. ئانداق ئەھۋال بولۇپ قالسا، ئۇيغۇرلارغا يەنە باشقا شۇ ئەركىنلىكنى خالايدىغان، خىتاينىڭ ئىچىدە ئەركىنلىكنى خالايدىغان مىللەتلەرگە ياكى شۇ جامائەتلەرگە، خەلقلەرگە. مەسىلەن، مېدىيا ئەركىنلىكى، كىشىلىك ھوقۇق ئۈچۈن، يەنە ھېلىقى جېندېر ئەركىنلىكى، يەنە، مەسىلەن، ئىلمىي ئەركىنلىك ئۈچۈنمۇ بۇ زىيان كەلتۈرىدۇ. بۇ ئاشۇنداق ھەرىكەت بولۇپ قالسا. يەنە تايۋان ئۈچۈن، تايۋان مەسىلىسى، مەسىلەن، تايۋان ۋەزىيەتكىمۇ زىيان كەلتۈرىدۇ چوقۇم. ئۇنداق بولسا، تەيۋەنگە چوقۇم ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەگەر پۈتۈن دۇنيا بىرلىشىپ، رۇسىيەنى توختىتالماسا بۇ ئىشتا، ئەمدى خىتاي بۇنىڭدىن چوقۇم ئىلھام ئالىدۇ، چوقۇم تېخىمۇ ئۆزىنىڭ كۈچىگە ئىشىنىدۇ، رۇسىيەنى يېنىغا ئالىدۇ ۋە تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ دەپ قارايسىزكەن-دە، ھە؟ ئۇ مۇمكىن. مېنىڭچە، مەن بىر ئىشنى كۆپ ئويلىغان ئۆتكەن سائەتلەرنىڭ ئىچىدە. چۈنكى مېنىڭچە پۇتىن ساراڭ ئەمەس. ئۇ گىتلېر بىلەن ساراڭمۇ ئەمەس. بەك، سى جىنپىڭمۇ ساراڭ ئەمەس. خىتاي كومپارتىيەمۇ ساراڭ ئەمەس. بەك ئانالىز بەك ئېنىق قىلىپ، بەك پىلانلانغان. ئاشۇنداق، شۇڭلاشقا مۇمكىنچىلىك، مۇمكىن قانچىلىككە ئېرىشىدۇ، مۇمكىن ياكى مۇمكىن ئەمەس دەپ سورىساق، دەپ شۇ سورىغاندىن، شۇ ئۇلار ئاشۇنداق قىلىشقا تەييارلىق قىلىش لازىم، مېنىڭچە. شۇڭلاشقا مۇمكىن، پۇتىن ئوچۇق دېدى. ئۇكرائىنانىڭ شۇ بىر مۇستەقىل دۆلەتكە ھوقۇقى يوق. ئۇ رۇسىيەنىڭ بىر قىسمى. بۇ گەپنى دېگەن. گىتلېرمۇ ئۇزاق دېگەن. يەھۇدىيلارنى ئۆلتۈرۈۋېتىمىز ھەممىنى. ئوچۇق دېگەن، يازغان، ئۇنىڭ كىتابنىڭ ئىچىدە ئوچۇق يازغان. خىتاي كومپارتىيەمۇ تايۋاننى ئالىمىز كەلگۈسىدە. قورال بىلەن بولسىمۇ ئالىمىز. ئوچۇق دەۋاتىدۇ. شۇڭلاشقا ئانچە مۇمكىن ئەمەس دەپ قارىساق، بۇ توغرا پوزىتسىيە ئەمەس. مېنىڭچە، دېموكراتىك دۆلەتلەر بۇ ئەھۋالغا چوقۇم تەييارلىق قىلىش لازىم. مۇمكىنچىلىك بەك ئىنچىكە بولسىمۇ تەييارلىق قىلىش لازىم، مېنىڭچە. بۇ سىز ھازىر بۇلار ھەممىسى بىلىدۇ، ناھايىتى ياخشى پىلان قىلغان دېدىڭىز، ئىككىلا دۆلەت بىلەن مۇناسىۋەت. شى جىنپىڭمۇ دۆت ئەمەس، ساراڭ ئەمەس، پۇتىنمۇ شۇنداق دېدىڭىز. بۇلار پىلانلىق، پروگراممىلىق بۇ ئىشنى قىلغان دېدىڭىز. مېنىڭ ئېسىمگە شۇ كەلدى. بۇ ئولىمپىياتلار، قىش ئولىمپىياتلىرىدىن بۇرۇن، قىش ئولىمپىياتلىرى مەزگىلىدە بۇ ئىككىسى كۆرۈشتىغۇ. بېيجىڭدا كۆرۈشتى. شۇ كۆرۈشكەن ۋاقتىدا مۇشۇ پۇتىنمۇ پىلانىنى شى جىنپىڭغا سىزچە دېدىمۇ؟ دېگەن بولۇشى مۇمكىنمۇ؟ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدىغانلىقى ھەققىدە. ۋە شى جىنپىڭدىن سۆز ئالغان بولۇشى مۇمكىنمۇ؟ مەن چوقۇم سېنى قوللايمەن، قۇۋۋەتلەيمەن، يېنىڭدا تۇرىمەن دەپ. چۈنكى مۇنداق بىر ۋەقە بولدى. بۇ ئۇرۇشنىڭ بىرىنچى كۈنى خىتاي ئۆزىنىڭ پۇقرالىرىغا، ئۇكرائىنادىكى پۇقرالىرىغا، ھەممىڭلار بايراق تاقاۋېلىڭلار ماشىنىلىرىڭلارغا، قولۇڭلاردا شۇنداق بولسۇن، دەپتۇ. بۇ دېمەككى، ئۇرۇش بولغان ۋاقتىدا بۇ سىلەرنى ساق قويىدۇ، سىلەرگە بىر نەرسە بولمايدۇ، چۈنكى خىتاينىڭ بايرىقىنى كۆتۈرۈۋالساڭلار، سىلەرگە پايدىلىق، دېدى. كېيىن ئىككىنچى، ئۈچىنچى كۈنلىرىدىن تارتىپ بايراقلارنى چىقارماڭلار، بايراق چىقارماڭلار، دەپتۇ. بۇنىڭدىن قارىغاندىمۇ شۇنداقمۇ؟ سىز قانداق دەپ قارايسىز بۇنىڭغا؟ مەنمۇ بۇنى ئويلىغان. مېنىڭچە، سىز دېگەن كۆز، ئاشۇنداق، بۇ ئىشنى سىز دېگەندەك قاراش مۇمكىن. ئەمما قارشى جەھەتتىنمۇ قارىساقمۇ بولىدۇ. چۈنكى ئەگەر بۇ پىلانىنى بەك ئېنىق، پۇتىن بۇ پىلانىنى بەك ئېنىق دېگەن بولسا، خىتاي بالدۇرراق تەييارلايدۇ. مەسىلەن، ئۆزىنىڭ پۇقرالارنى قوغدايدىغان پىلانى بەك ياخشىراق بولۇشى بولاتتى. كېچىكىپ قالدى دەپ ئويلامسىز؟ ھە، چۈنكى ئۆز پۇقرالىرىنى. پاردون، كەچۈرۈڭ. خىتاي ئۆزىنىڭ پۇقرالىرىنى ئېلىپ كېتەلمىدى، كېچىكىپ قالدى دەپ ئويلايسىز؟ كېچىكىپ قالدى، ھە. ھەيران قالدۇردى مېنىڭچە. چۈنكى مەن، مەسىلەن، مەن ئۇكرائىنادىكى خىتاينىڭ ئەلچىنىڭ شۇ باياناتىنى ئوقۇغان. مېنىڭچە، ھەيران قالدۇرغان. ئەمما ئاساسەن بەك ئوبدان بىلمەيمىز بۇنى. مېنىڭچە، ئىككىنچى كۈنى بايراقنى ھازىر ئاسمىساڭلار بولاتتى دېسە، مېنىڭچە، بۇ توغرا. چۈنكى خىتاي ئۇكرائىنانى ئاساسەن سېتىۋالغان پۇتىنغا. ئۇكرائىنا خىتايغىمۇ كۆپ ياردەم بولغان. مەسىلەن، قورال جەھەتتە. ئاركتىك، شۇ شىمالىي ئاركتىكنى تەكشۈرۈش جەھەتلەردە. مەسىلەن، خىتاينىڭ ھېلىقى ئايروپىلان كېمەسى، نېمە دەيدۇ بۇنى ئۇيغۇرچە؟ ئايروپىلان، لياۋنىڭ. نېمىسى؟ ئايروپىلان، ئايروپىلان. ئاۋىئاتسىيە كېمىسى، ئاۋىئاتسىيە كېمىسى، ئايروپىلان كېمىسى. ھە، ئايروپىلان كېمىسى ئۇ ئۇكرائىنا بەردى. ئۇكرائىنا ساتقان، لياۋنىڭنى. ساتتى. ساتتى. يەنە باشقا قورالنىمۇ ئۇكرائىنا بەك ساتتى، بەردى خىتايغا. شۇڭلاشقا كۆپ ياردەم بەردى ئۇكرائىنا خىتايغا. خىتاي پۇتىننى قوللاش دېگەن ئۇكرائىنانى سېتىۋالغان. شۇڭلاشقا، مېنىڭچە، خىتاي پۇقرالىرى ئۇكرائىنادا خىتاي بايرىقىنى ئاسسا، تېخىمۇ خەتەرلىك بولۇشى مۇمكىن. ئۇ خىتاينىڭ ئەلچىسى ئۇ دېگەن، بىز ئۇكرائىناغا دوستلۇق مۇئامىلىدە، ئەمما ئۇ خاتا. چۈنكى ئۇلار ئاساسەن ئۇكرائىنانى تاجاۋۇز قىلىدىغان روسىيەنى قوللايدۇ. بۇ دوستلۇق ئەمەس. بۇ دۈشمەنلىك. ناھايىتى مۇھىم بىر نەرسىنى دېدىڭىز. ھەقىقەتەن بۇرۇن، ما ئىشلار بولۇشتىن بۇرۇن ئۇكرائىنا بىلەن خىتايمۇ ناھايىتى يېقىنتى. ھە. بۇنىمۇ ئۇنتۇماسلىقىمىز كېرەك. لېكىن ئەمدى ما ئۇرۇشتا خىتاي رۇسىيەنى قوللىغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇلارنىڭ مۇناسىۋىتى بۇنىڭدىن كېيىن بۇزۇلۇشى مۇمكىن. مۇمكىن، ئۇمۇ مۇمكىن، سىز دېگەندەك. مۇمكىن. ئەگەر ياۋروپا بىرلىكىگە كىرىپ قالسا، ھە، سىزچە ياۋروپا بىرلىكى ئالامدۇ ئۇكرائىنانى؟ ياۋروپا بىرلىكى. ئالىدۇ. پەملىشىمچە ئالىدۇ. كاندىدات دۆلەت ئېلان قىلىشى ئىنتايىن مۇمكىن مۇشۇ كۈنلەرنىڭ ئىچىدە. ئېھتىماللىقى بار، ھە؟ ئېھتىماللىقى يۇقىرى مېنىڭچە. مەسىلەن، چېخىيە ھۆكۈمىتى ۋە باشقا بىر نەچچە، مېنىڭچە، سەككىزدەك دۆلەتلەر بۇ شۇنداق دېگەن بۈگۈن. بىز ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىچىگە تېزرەك كىرىشنى قوللايمىز، خالايمىز. زېلېنسكىيمۇ ئىمزا قويدى تۈنۈگۈن، ياۋروپا بىرلىكىگە كىرىمىز چوقۇم دەپ ئۆزىنىڭ كىرىشنى خالايدىغانلىقىنى ئېلان قىلدى. ئەگەر كىرىپ قالسا، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى تېخىمۇ ئۇزاقلىشىدۇ. بەلكىم ئۇكرائىنادا ناھايىتى جىق خىتاي شىركەتلىرى بولۇشى مۇمكىن. خىتايلار بىلىسىز، ھەم ئوتتۇرا ئاسىياغىمۇ ناھايىتى نۇرغۇن كېلىپ يەرلەشتى، يەرلىشىۋاتىدۇ. ھەتتا قازاقىستان، قىرغىزىستانلار مېنىڭ يېرىم، ئەزەلدىن خىتاينىڭ يېرى دېيىشكە باشلىدى. ئەمدى بۇ ئاشۇ، شۇ مەقسەتتە تېخىمۇ كېڭىيىدىغان ئوخشايدۇ خىتاي. ئەمما ئەگەر رۇسىيە توختىتىپ قويۇلسا ئۇكرائىنادا، بۇ ھەقىقەتەن ھەم تۈركىستان ئۈچۈن، ئورتا ئاسىيا ئۈچۈن، ھەم ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى ياخشى بىر دەرس بولىدۇ دەپ ئويلايمەن. ياخشى بىر پۇرسەت بولىدۇ. دۇنيا بىرلەشكەندە نەتىجە چىقىدىغانلىقىنى كۆرۈپ يەتسە ئەگەر، دۇنيا ھازىر ھەممىسى بىرلىشىپ، رۇسىيەنى توختىتىپ قالالىسا، دۇنيا بولۇپمۇ ئامېرىكا باشچىلىقىدىكى نۇرغۇن دۆلەتلەر خىتايدىن قورقۇشقا باشلىدى. چۈنكى خىتاينىڭكى باشقا دۆلەتلەرگە ئوخشىمايدىغانلىقىنى ھېس قىلدى. ئۇ ئۆزى باي بولۇۋالغاندىن كېيىن، ئامال بار باشقا دۆلەتلەرنى يۇتۇشقا باشلىدى. پەقەت ئۇلا ئىشلەپچىقىرىدۇ، ئۇلا باي بولىدۇ. باشقىلار ئۇنىڭ مېلىنى ئېلىشى كېرەك. بۇ بىر قۇشاق، بىر بەلباغ، بىر يول دېگەن يولنىمۇ بىلىسىز، بۇرۇنقى يىپەك يولىنى. بۇ دۇنيادا خىتايغا قارىتا بىر قارشىلىق كۈچىيىشكە باشلىغان، شۇنداققۇ؟ ئەگەر بۇ قېتىم رۇسىيەنى دۇنيا توختىتىپ قالالىسا، ئابىيام دېگىنىمىزدەك، خىتايغا قارىتا مۇشۇ سىياسەتنى داۋاملاشتۇرامدۇ دۇنيا؟ بىرلىشىپ، تېخىمۇ بىرلىشىپ، سىزچە؟ ئۇمۇ مۇمكىن، ئەمما مېنىڭچە ھازىر دېيىش ئاسان ئەمەس، چۈنكى مېنىڭچە ھازىر بولۇۋاتقان ئۆزگىرىش بەك ئېغىر، ھە؟ كەلگۈسىدە قانداق بولۇۋاتىدۇ؟ ئەڭ مۇھىمى ھازىر شۇ ئۇكرائىنانىڭ ئىچىدە ئۇرۇش قانداق داۋاملاشتۇرىدۇ؟ رۇسىيەنىڭ مەقسەتلىرىگە ئېرىشسە، ئېرىشمىسە، شۇنىڭغا ھازىر، شۇنى ھازىر قاراش، ياۋروپا قاراش لازىم. مۇنداق دەپ قارايدىكەنسىز-دە سىز، ھە. ئۇنداق بولسا، يەنە دۇنيا ناھايىتى تەمكىن بولىدۇ، ئالدىراقسانلىق قىلمايدۇ دېمەكچىغۇ سىز. مۇشۇ رۇسىيەدىكى ئۇرۇشنىڭ ئەھۋالىغا قاراپ، قانداق نەتىجىلەنسە، شۇنىڭغا قاراپ تۇرۇپ، خىتايغا تەدبىر قوللىنىشى مۇمكىن دەپ قاراۋاتىسىز. ھە، دۇنيانىڭ ئىشلىرى، خەلقئارالىق مۇناسىۋەتلەر، دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ھېچقاچان ھېسسىيات بىلەن، ھېسسىياتنى قوبۇل قىلغان ئەمەسكەن، مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان بولىدىكەن ئەمدى. بۇ جەھەتتىن ئالغاندىمۇ تەھلىلىڭىزنى توغرا دەپ قارايمەن. ئەمدى تارىختىن بۇيان خىتاي بىلەن رۇسىيە بەزى دۈشمەنلەشتى ھەتتا. دۈشمەنلەشكەن ۋاقىتلىرىمۇ بولدى. بۇنى بىلىسىز. ھازىر ئەمدى دوست كۆرۈنۈۋاتىدۇ. خىتاي ئوتتۇرا ئاسىياغا ئاباياممۇ ئىپادە قىلدىم. ھەم ئىقتىسادىي، ھەم ئىدېئولوگىيەلىك جەھەتتىنمۇ كېڭىيىپ كىرىۋاتىدۇ. يەنى خىتاي ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسىنىمۇ ئوتتۇرا ئاسىياغا يېيىۋاتىدۇ. بۇ كۇڭزى مەكتەپلىرىنى قۇردى. نۇرغۇن يەردە مەن ئۆزبېكىستانغا بارغان 2 يىل بۇرۇن. سەمەرقەنتتە، بۇخارادا، شۇ يەرلەردە كۆردۈم، ناھايىتى چوڭ يەرلەرنى ئاپتۇ. مەن ھەقىقەتەن ھەيران قالدىم. دېمەككى، بۇ ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسىنىمۇ سىڭدۈرۈشكە تىرىشىۋاتىدۇ، كېڭىيىۋاتىدۇ دېگەن گەپ. سىزچە رۇسىيەمۇ تۈركىستاننى ئېلىشنى خالايدۇ. ئەمدى بۇ نۇقتىدا ھەم خىتاي كىردى، ھازىر كېڭىيىۋاتىدۇ. رۇسىيەمۇ ئۆتكەندە قازاقىستانغا كىرىپ، بىرەر قۇر مەن بار، ئاكاڭ مەن دەپ قويۇپ چىقتى. بۇ نۇقتىدا بۇ ئىككىسى توقۇنۇشۇشى مۇمكىنمۇ؟ مېنىڭچە مۇمكىن. چۈنكى بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيادا باشقا مەقسەتلەر قارشى، ئۆزىگە قارشى خىتاينىڭ ۋە رۇسىيەنىڭ. ئەمما مېنىڭچە، خىتاينىڭ كۈچى ئوتتۇرا ئاسىيادا بەك زور، بەك كۈچلۈك. سىز دېگەندەك، ئىقتىسادىي جەھەتتە ئۇزاق بولدى شۇ خىتاينىڭ كۈچى. ئەمما شۇ ئىدىيەۋى جەھەتتىمۇ يېقىندا تېخىمۇ كۆپرەك، مەسىلەن، سىڭدۈرۈشكە باشلىدى. ئەمما مېنىڭچە، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر نوپۇسلىرى ۋە خەلقلىرىمۇ؟ زىيالىيلار، سىياسەتچىلەر ھەممىسى، شۇ جامائەتمۇ خىتايغا بەك ئېھتىيات قىلىۋاتىدۇ شۇ جەھەتتە. شۇ زېمىننى ئېلىش بەك تەس. مەسىلەن، بىز كۆردۇق نەچچە قېتىم قازاقىستاندا خىتايغا قارشى نامايىشلار بولدى. ئۆتكەن يىللاردا. شۇڭلاشقا، مەسىلەن، شۇڭلاشقا مېنىڭچە، تاجاۋۇز قىلىش تەس. خىتاي تەرىپىدىن، يەنى رۇسىيە تەرىپىدىن تاجاۋۇز، ئوتتۇرا ئاسىيانى تاجاۋۇز قىلىش تەس مېنىڭچە، تەس. ئەمما ئىقتىسادىي تەسىراتنى كۆرسىتىش ئۇنىڭ بولۇۋاتقىلى خېلى بولدى. نەچچە ئون يىل خىتاينىڭكى، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا. بەزى كۆزەتكۈچىلەرنىڭ كۆز قارىشى بويىچە ئوتتۇرا ئاسىيا ئاساسەن خىتاينىڭ ئىقتىسادىي جەھەتتە خىتاينىڭ مۇستەملىكىسى بولدى. ھەتتا خىتايغا خاس، مەسىلەن، قازاقىستاندا پەقەت خىتاي پۇقرالىرى كىرىپ ياشايدىغان مەلۇم رايونلار شەكىللەندى. مەسىلەن، قازاقلار كىرەلمەيدۇ، قىرغىزلار كىرەلمەيدۇ. 50 يىللىق كىرالاپ ئىجارىگە بېرىۋېتىپتۇ. بۇنداق ئەھۋاللارمۇ بار. بۇلارنىڭ ھەممىسى ئەمدى خىتاينىڭكى ناھايىتى پىلانلىق، پروگراممىلىق ھەرىكەت قىلىدۇ خىتاي. كەلگۈسىدە بۇ يەرلەرنى ئاستا-ئاستا، چۈنكى ئىقتىساد ناھايىتى ھېلىقى، ئىقتىساد بەك مۇھىمكەن بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە. ئىقتىساد كۈچلۈك قىلىدۇ دۆلەتنى، شۇنداقمۇ؟ ئەگەر ئىقتىسادىي جەھەتتىن خىتاي پۈتۈنلەي سىڭىپ كىرىپ، ئورۇنلىشىپ كەتسە قازاقىستانغا ۋە قىرغىزىستانغا ياكى ئۆزبېكىستان ھازىر بىراز ئېھتىيات قىلىپ تۇرۇۋاتىدۇ. لېكىن ئۇمۇ يېقىن، ئۇمۇ يېقىن. شاڭخەي بىرلىكىدە بۇلارنىڭ ھەممىسى، بىلىسىز. ئەمدى ھۆكۈمەتنىڭ بېشىدىكىلەرمۇ بەك يېقىن بولۇپ، خەلق قارشىلىق قىلسىمۇ، بەزى چاغلاردا قولدىن كېتىپ قېلىش ئېھتىمالى بولۇشىمۇ مۇمكىنمۇ سىزچە؟ يەنە بىر قېتىم دېسىڭىز، كەچۈرۈڭ. سوئالنى ئەڭ ئاخىرى. قىسقارتىپ، بىراز ئۇزۇن سۆزلەپ كەتتىم، كەچۈرۈڭ. ئىقتىسادىي جەھەتتىن قازاقىستاننى، قىرغىزىستان قولغا كىرگۈزۈۋالدى دەيلى، ياكى ھۆكۈمەتنىڭ بېشىدىكىلەرنى، يەنى باشلىقلارنى، پرېزىدېنتلارنى خىتاي بىلەن يېقىن، شۇنداققۇ؟ خىتايغا يېقىن شۇ بايلار، سىياسەتچىلەر بەزىلىرى، بەزىلىرى خىتاي. ھە، ھە. بۇ ئەھۋالدا يەنە خىتاينىڭكى ئەمدى كۈچىيىپ، ئوتتۇرا ئاسىيانى ئابىيامان دېگەنگە ئوخشاش ئالاھىدە رايونلار شەكىللەندى. قازاقلار كىرەلمەيدۇ. ئۇ يەرگە رۇسلارمۇ كىرەلمەسلىكى مۇمكىن. مۇشۇنداق ناھايىتى جىددىي بىر ۋەزىيەت بار دەپ ئويلايمەن. بۇ ۋەزىيەتتە ئەمدى خەلق قارشى چىقسىمۇ، ھۆكۈمەتلەر ئاجىز بولۇپ قالغان ئەھۋالدا خىتاي بېسىپ كىرەلەمدۇ؟ بۇنىڭغا رۇسىيە، يەنە بىراز بايىقى سوئالىمنى تەكرارلايمەن. رۇسىيە قانداق قىلىدۇ بۇ يەردە؟ ئۇمۇ مۇمكىن، ئەمما مېنىڭچىمۇ بۇنى دېيىش تەس، ئۇمۇ مۇمكىن. مەسىلەن، يېقىندا رۇسىيە قازاقىستانغا شۇ ئەسكەرىي جەھەتتە ياردەم قىلدى، شۇنداقمۇ؟ ئاندىن كېيىن كەتتى قازاقىستاندىن. شۇنداق بولدى، توغرىمۇ؟ يېقىندا شۇڭلاشقا. ئەمما مېنىڭچە شۇ كىچىك دۆلەت، كىچىكرەك 10 مىليون نوپۇسلۇق چېخىيە بولسا، 10 مىليون نوپۇسلۇق دۆلەت بولسا كىچىكرەك بولىدۇ. ئەمدى شۇ نۇقتىدىن قارىسام، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرمۇ ھازىرقى شۇ ئۇكرائىنادا بولۇۋاتقان ئۇرۇشنىڭمۇ ساۋاق ئېلىش كېرەك. ئۇلار ئۈچۈنمۇ ئۆزىنى بىراز ئۇلار ئۈچۈنمۇ شۇ ساۋاق بولۇش كېرەك، چۈنكى ئاساسەن ئۇكرائىنانىڭ ئىشىنى ئاساسەن رۇسىيە ۋە خىتاي ھازىر، قانداق دەيمىز، ئېلىپ بېرىۋاتىدۇ. مەسىلەن، ھېلىقى بىرلەشكەن دۆلەتنىڭ تەشكىلاتى، ھېلىقى Security Council. Security Council نېمە دەيدۇ؟ دائىمىي ھەيئىتىغۇ بۇ ئىككىلىسى. ياق، دائىمىي بىخەتەرلىك كومىتېتىنىڭ. بىخەتەرلىك ھەيئىتى، بىخەتەرلىك شۆبەسىنىڭ ئىچىدە شۇ رۇسىيە بىر شۇ باياناتقا قارشى تۇردى. ئاندىن كېيىن خىتاي گەپ قىلمىدى. شۇڭلاشقا ئۇ ئاساسەن ئۇكرائىنانىڭ شۇ مەۋجۇت بولغانلىقى ئۈچۈن بەك زىيان قىلدى ئىككىسى. شۇڭلاشقا شۇنداق كىچىكرەك دۆلەتلەرنىڭ تەقدىرىنى يەنە چوڭ دۆلەت، يەنە مۇشۇ چوڭ دۆلەتلەر ئىككىسى بەلگىلەيدۇ. ھە، شۇنداق. شۇڭلاشقا بۇ بىر چوڭ ساۋاق مېنىڭچە. رۇسىيەنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر ئۈچۈن چوڭ ساۋاق بولۇشى لازىم ۋە خىتاي ئەتراپىدىكى دۆلەتلەر ئۈچۈنمۇ چوڭ ساۋاق بولۇشى لازىم. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ سىياسەتچىلەر بەك شۇ خىتاي بىلەن مۇناسىۋىتى بەك يېقىن كۆپىنچىسىنىڭ. ئەمما ئادەتتىكى پۇقرالارنىڭ شۇ ئويلىشىچە باشقىچە بولىدۇ. شۇڭلاشقا پۇقرالار ئېنىق كۆرۈش لازىم، يەنە ساۋاق ئېلىش لازىم مېنىڭچە. خەلقمۇ مۇھىم ئەمدى، دېگىنىڭىز توغرا. خەلقمۇ مۇھىم. ئىنشاللا، ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن بۇ ئوتتۇرا ئاسىيادىكى خەلقلەرنىڭ بېشىغا كەلمەس دەپ ئويلايمەن. ئەمدى يەنە بۇ قېتىمقى مۇشۇ ئۇكرائىنادىكى بۇ ئۇرۇشتا رۇسىيە يەنە مەغلۇپ بولدى دەيلى. ئۇنىڭدىن كېيىن خىتايغا قارشىمۇ دۇنيا ھازىر بىرلىشىپ، مەن شۇنداق بولدى دەپ ئويلايمەن. ئەمدى بۇ ئۇكرائىناغا قارشى پۈتۈن دۇنيا بىرلىشىپ، رۇسىيەگە ئىقتىسادىي جەھەتتىن ئامبارگو ئېلىپ بېرىۋاتىدۇ. پۈتۈن پۇللىرىنى توڭلىتىپ قويۇۋاتىدۇ. ئۇ چاغدا بەلكىم ھېچقانداق ئىش قىلالماسلىقى مۇمكىن، ئەمما قولىدا نۇكلېئار بومبىسى قالدىغۇ. نۇكلېئار بومبىنى ئىشلىتىمەن دېگەن بىر نەرسە بار. ئەگەر ئۇنى ئىشلەتمىسە، دۇنيا بەلكىم يوق بولۇپ كېتىشى مۇمكىن ئۇنى ئىشلەتسە. مۇشۇنداق بىر غەلىبە بىلەن ئاياغلاشسا، خىتايغا بۇ تەسىر قىلسا، كى چوقۇم تەسىر قىلىدۇ. سىز مۇشۇنداق دېدىڭىز، ئۇيغۇرلارغىمۇ ياخشى بولىدۇ، خىتايغىمۇ تەسىر قىلدى دېدىڭىز. خىتاي پارچىلىنىدۇ دەپ قارامسىز كەلگۈسىدە؟ كەلگۈسىدە مۇمكىن، ئەمما قانچىلىك ئۇزۇن قانچىلىك ئۇزۇنلۇقنىڭ ئىچىدە دېگەن مەسىلىسى ئەلۋەتتە، مۇھىم. قىسقا مۇددەتتە مۇمكىن ئەمەس، قىسقا مۇددەتتە مۇمكىن ئەمەس، ئەمما ئۇزۇن مۇددەتتە خىتاي چوقۇم پارچىلىنىدۇ دەپ ئويلامسىز؟ مۇمكىن. چوقۇم پارچىلىنىمۇ مەن دېيەلمەيمەن. پارچىلانمايدۇمۇ دېيەلمەيمەن. ئەمما مېنىڭچە پارچىلىشى، پارچىلانماسلىقىمۇ مۇمكىن. ئەمما قىسقا مۇددەتنىڭ ئىچىدىمۇ مۇمكىن، مېنىڭچە. مەسىلەن، ئۇمۇ مۇمكىن، مېنىڭچە. شۇ كەلگۈسى، ھازىر ۋەزىيەت بەك ئۆزگىرىپ كېتىۋاتىدۇ. بۇ بولۇپمۇ تېخى شۇ ئۇكرائىن مەسىلىسى توغرۇلۇق ياكى، مەسىلەن، كومپارتىيەنىڭ ئىچىگە بىر مەسىلە چىقىشى مۇمكىن ياكى خىتاي جامائىتىنىڭ ئىچىگە بىر مەسىلىمۇ، يېڭى مەسىلىمۇ چىقىشى مۇمكىن، يېڭى خىل ۋىرۇس چىقىشىمۇ مۇمكىن. شۇڭلاشقا قىسقا مۇددەتنىڭ ئىچىدىمۇ پارچىلىنىشى مۇمكىن بار دەپ قارايسىز. دېيىشكىمۇ بولمايدۇ مېنىڭچە. ئەمما مېنىڭچە، كومپارتىيە بىلەن باغلانغان جاماۋى، شۇ جامائەت ئامىللار ياكى گۇرۇپپىلار ياكى ئاساسەن خىتايلار، خىتاي سىياسەتچىلەر، كادىرلار بىلەن باغلانغان ئېلىت دەرىجىلەر تۈركىستاندا بەك كۆپ، بەك كۆپ. شۇڭلاشقا خىتاي پارچىلانسا، شەرقىي تۈركىستاندا ياكى شىنجاڭدا ھۆكۈمەت، خىتايلارنىڭ ھۆكۈمرانلىقى ئۆزگىرەمدۇ دېگەن سوئال بار. چۈنكى، مەسىلەن، تارىختىكى كومىنتاڭ مەركىزىي ھۆكۈمەت ياكى خىتاي جۇمھۇرىيىتىنىڭ، ياڭ زېڭشىن، چىن شۈرەن ۋاقتىدا مەركىزىي ھۆكۈمەتمۇ شىنجاڭ ئۆلكىنىمۇ كونترول قىلماي، ئەمما ئۇيغۇرلار، قازاقلار، شۇ يەرلىك خەلقلەرمۇ ئەركىن يۈرمىدى، يۈرەلمىدى. چۈنكى كۈچ، ھۆكۈمرانلىق يەنە خىتايلارنىڭ قولىدا. ھە، ناھايىتى مۇھىم بىر نەرسىنى دېدىڭىز. بۇنى چوقۇم ئۇيغۇرلار ئويلىشى كېرەك. دېگىنىڭىز توغرا. ھازىر نوپۇس جەھەتتىمۇ خىتاي ناھايىتى كۆپىيىپ كەتتى ۋە سىز دېگەندەك ئېلىتلەر گۇرۇپپىسى، بايلار ئۇ يەرگە بېرىپ، ئۇيغۇرنىڭكى بايلىقىنى ئېلىۋاتقان، سۈمۈرۈپ، يانچۇقىنى تولدۇرۇۋاتقانلارمۇ ناھايىتى كۆپ. ئۇلار بېرەمدۇ؟ كوممۇنىستلار يوق بولۇپ، پارچىلانغان تەقدىردىمۇ ئۇ خىتايلاردىن قۇتۇلۇش مۇمكىنمۇ دېگەن نەرسىنىمۇ ئۇيغۇرلار ئويلىشى كېرەك دەۋاتىسىز، ھە؟ چۈنكى، مەسىلەن، چېخ جۇمھۇرىيىتى، چېخىيە تەجرىبىسىنى قاراپ، بۇ كوممۇنىست مۇستەبىت تۈزۈمىدىن دېموكراتىيەگە ئۆزگىرىش بەك مۇرەككەپ ئىش، بەك ئۇزۇن جەريان. بىزنى كوممۇنىستلار 40 يىل كونترول قىلغان. بىز 10 مىليون ئادەم، 10لا مىليون ئادەم، 10 مىليونلا ئادەم بىز. ئەمما 89-يىلدىن باشلاپ ھازىرغىچە ئىقتىسادىي كۈچ، سىياسىي كۈچنىڭ بىر مەلۇم پارچىسى بۇرۇنقى كوممۇنىست تۈزۈمى بىلەن يەنە داۋاملاشتۇرىدۇ. يەنە ئۇلارنىڭ قولىدا دېيىشكە بولىدۇ بەزى جەھەتلەردە. مەسىلەن، بىزنىڭ بۇرۇنقى باش باقان، شۇ ھۆكۈمەتنىڭ باشلىقى بابىش، ھازىرقى ئەمەس، بىزدە ئۆتكەن يىلى 10-يىلدا سايلام بولدى. شۇ چاغدا تۈگەتكەن. ئاندرېي بابىش، ئۇ 80-يىللاردا كوممۇنىست مۇخاباراتنىڭ ئادىمى ئىدى. خادىمى ئىدى. ئاندىن كېيىن قارىسىڭىز، 30 يىل، 30 يىلنىڭ، 30 كېيىن يەنە ئۇ كەلدى. يەنە چىقتى، يەنە چىقتى. چۈنكى كوممۇنىست ۋاقتىدا ئۇ كۆپ ئىشلارنى ئۆگەنگەن، مەسىلەن، ئىقتىساد، سىياسەت، قانداق قىلىش لازىم، قانداق قىلىنىدۇ دەپ ئۆگەنگەن، ئاندىن كېيىن يەنە ئىشلەپ تۇرۇۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ دېموكراتىيەگە ئۆتۈش جەريانى بەك تەس، بەك تەس. تەيۋەننىڭ تەجرىبىسىگە كىرىپ باقساقمۇ بولىدۇ. بۇرۇنقى كومىنتاڭ كونا، شۇ ئىنگلىزچە نېتۋورك دەيدۇ، نېتۋورك. كونا نېتۋوركلار يەنە بەك كۈچلۈك، مەسىلەن. ھازىر خەۋەرلىشىش تورلىرى. ھە. تەيۋەندىمۇ شۇنداق دەپ قارامسىز؟ ئۇنداق بولسا، كونا ئىدېئولوگىيەدىكىلەر ناھايىتى كۈچلۈك دەپ قارامسىز؟ ئەمما تەيۋەن دېموكراتىك بىر دۆلەت دەمدۇق ئۇنى ھازىر، دۆلەت. شۇ توغرا، ئەمما، مەسىلەن، بۇرۇنقى كومىنتاڭ بىلەن، كومىنتاڭ بەك شۇ مۇستەبىت تېررورىست تۈزۈم بىلەن باغلانغان ئەلۋەتتە. ئادەملەرنىڭ كۈچى يەنە بار. يەنە ئۇلارنىڭ ئائىلىلىرىنىڭ شۇ ئىقتىسادىي كۈچى يەنە بار ھازىرغىچە. شۇڭلاشقا بۇنى تەسىرات شۇ كومىنتاڭ ھۆكۈمرانلىقى تۇتقان چاغدا، مايىڭجۇ تۇتقان چاغدا ئۇ يەنە كومپارتىيە بىلەن بەك، بەك ئورتاق سۆز قىلدى. ئەلۋەتتە، توغرا دەيسىز. بۇ شۇنىڭدىن كېلىپ چىقىشىمۇ مۇمكىن. سىز مۇنداق دېگەندىن كېيىن بىر نەرسە ئېسىمگە كەلدى مېنىڭ. چۈنكى خىتاي مەيلى كوممۇنىست بولسۇن، مەيلى مىللەتچى گومىنداڭ بولسۇن، بۇلارنىڭ 2000 يىل بۇرۇنقى ئىدېئولوگىيە ئوخشاش داۋام قىلىۋاتىدۇ. فېئودالىزم ۋە شۇ بۇرۇنقى ئىدېئولوگىيە ئاساس. شۇنىڭ ئۈچۈن پەرق قىلمايدۇ بۇلار. شۇنداقمۇ؟ ھە، شۇ، شۇ. بۇ ئاساسلارنىڭ بىرى، يەنە بىر ئاساس، سوۋېت ئىتتىپاقىنىڭ كوممۇنىزم. لېنىنىست تۈزۈمى، سىياسىي تۈزۈمى. كومىنتاڭ ۋە كومپارتىيە ئاساسەن بۇرۇنقى كومىنتاڭ، ھازىرقى ئەمەس، دېموكراتلىشىپ كەتكەن كومىنتاڭ ئوخشىمايدۇ، ئەلۋەتتە. ئەمما بۇرۇنقى كومىنتاڭ شۇ ئاق تېررور، تايۋاندىكى ئاق تېررور جەريانىدا نەچچە ئون يىل داۋاملاشتۇرغان كۆپ پۇقرالارنى ئۆلتۈردى. كومىنتاڭ. شۇڭلاشقا بۇ ئىدېئولوگىيەنىڭ ئاساسى سىز دېگەندەك، خىتاينىڭ ئەنئەنىۋى ئىمپېرىيە ئىدېئولوگىيەسىنىڭ بىرى، ئەنئەنىۋى كۈلتۈر، شۇ مەدەنىيەتنىڭ بىرى، ئەمما يەنە بىر بەك مۇھىم ئامىل سوۋېت كوممۇنىزمىنىڭ ئىدېئولوگىيە تېخى بولۇپمۇ ھېلىقى سىياسىي تۈزۈمى. بۇمۇ بىر ئورتاق نۇسخىسى ئىدى. ئەمدى ھېلىقى مېڭىنى يۇيۇۋېتىش ناھايىتى ئېغىر ئىشكەن بىر ئىنسان ئۈچۈن. مەسىلەن، خىتايدا ياشايدىغان خەلقلەر ئۆزىمۇ ھېس قىلمىغان ھالدا بەك ھېلىقى ئەركىنلىكنى تەلەپ قىلمايدۇ. چۈنكى مېڭىسى يۇيۇلۇپ كەتكەن، خۇددى ئەركىن ياشاۋاتقاندەك قىلغان بىلەن ئەمەلىيەتتە ئەركىنلىكتىن مەھرۇم، شۇنداق ياشاۋاتىدۇ. بۇ ئەمدى سىز دېگەنگە ئوخشاش، بۇ دېموكراتىكلەشمە تەسكەن. مەن بالقانلارغا باردىم، قاچان بۇ ۋىرۇستىن بۇرۇن. شۇ يەردە سىز دېگەنگە ئوخشاش، مۇشۇ بۇرۇنقى يۇگوسلاۋىيەدىن چىققان بۇ دۆلەتلەر تېخىچە ھېلىقى تىتونى ماختىدى، ماختىغانلار بولدى ماڭىچۇ، سورىغان ۋاقتىمدا. شۇ دەۋر بەك ياخشىتى، بىزنىڭ ئۆيىمىز بارتتى، ماشىنىمىز بارتتى، بىزنىڭ پاسپورتىمىز بەك كۈچلۈكتى. ئەمما ھازىر بىز بەك كەمبەغەل دەپ. ئەمما ھازىر ئەمدى ئەركىن ياشاۋېتىپتۇ، ئەمما ماددىي جەھەتتىن بىراز بەلكى قىيىنچىلىقى بار. ئەمما سىز دېگەنگە ئوخشاش، دېموكراتىكلەشمە ناھايىتى تەس بولغاچقا، ئۇزۇن مۇددەتلىك بولغاچقا، ئىنسانلارنىڭ كاللىسىدا باشقا نەرسىلەرنى ئورنىتىۋەتكەچكە، بۇ ھەقىقەتەن بەك تەس بولىدىكەن. غەرب بىلەن بىرلىشىشى بىراز تەس بۇ بالقان دۆلەتلىرىنىڭ. بەك تەس، بەك تەس. بەك تەس. كەلگۈسىدە تېخىمۇ تەس. مەسىلەن، بوسنادىكى شۇ سېربىستان جۇمھۇرىيىتىگە يېقىندا شۇ بوسنانىڭ شۇ سىياسەتكە يېقىندىمۇ خىتاي قاتناشتى، يېڭىچە. شۇڭلاشقا، شۇنداقمۇ؟ تېخىمۇ تەس بولىدۇ. روسىيەنىڭ يېنىدا. شۇڭلاشقا، بوسنادا خىتايمۇ شۇ روسىيە بىلەن مەقسىتى بىر. ياۋروپاغا، شۇ ياۋروپاغا ھەرىكەتنى توختىتىش، ئۇكرائىنادىكىدەك ئوخشاش، ئوپئوخشاش بىر مەقسەت. ئۇنداق بولسا، بۇ غەربنىڭ يەنە تېخىمۇ دىققەت قىلىشى كېرەككەندە، قايتا كوممۇنىست ئىدىيەسىنىڭ يېيىلىپ كەتمەسلىكى ئۈچۈن تېخىمۇ ھوشيار بولۇشى كېرەككەندە، ھە؟ كوممۇنىست ياكى شۇ مۇستەبىت، شۇ دېموكراتىيەگە قارشى مۇستەبىت ئىدېئولوگىيەسى، authoritarian ideology. مەركەزىيەتچى، مەركەزدىن، ھەممە نەرسە مەركەزدىن باشلىنىدۇ. ھە، مەركەزگە ئائىت بولمىغان، مەركەزگە بويسۇنمىغاننىڭ ھەممىسى يوق بولىدۇ دېگەن ئىدىيە ناھايىتى كۈچلۈك. يەنى ئوخشاش ئىنسانلارنى، ئوخشاش ئادەملەرنى يېتىشتۈرۈش. پەرقلىق نەرسىلەرنىڭ ھەممىسىنى يوق قىلىش. ھەم بۇ ئەمدى خىتايدا تېخىمۇ ئېغىر، چۈنكى خىتاينىڭ ئەنئەنىسى بىلەن بۇ كوممۇنىست ئىدىيەسى بىرلىشىپ ھازىر ئۇيغۇرلارنى پۈتۈنلەي يوق قىلىشنىڭكى باسقۇچىغا كېلىشىنىڭمۇ سەۋەبى. چۈنكى پەرقلىق، ئۇيغۇرلار پەرقلىق، مەسىلەن، ئۇ يەردىكى باشقا قازاقلار پەرقلىق، باشقا مىللەتلەر پەرقلىق، ئەمما ماڭا ئوخشايسەن دەۋاتىدۇ. شۇ بىر مىللەت دەۋاتىدۇ. ھە، جۇڭخۇا مىنزۇ. جۇڭخۇا مىنزۇ دەۋاتىدۇ، ھە. ئەمما بۇنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى بىز بىلىمىز. بۇ ناھايىتى ئېغىر بىر فاشىستلىق، ئەمما ئۇ ئۆزى ئۇنى توغرا دەپ قاراۋاتىدۇ. ھە، شۇ. ئۇيغۇرلار تۈركىي مىللەت ئەمەس ھازىر شۇ شۇنداق. يېقىندا شۇ. چاڭ كايشەك بىلەن ئوخشاش. بۇنى چاڭ كايشەك دېگەن. جياڭ جيېشى. جياڭ جيېشى دېدى. سۇن جۇڭشەنمۇ شۇنىڭغا ئوخشاش بىر گەپلەرنى. شۇ يەردىن كېلىدۇ بۇنىڭ ھەممىسى. ھە، شۇ يەردىن كېلىدۇ. شۇ يەردىن كېلىدۇ. توغرا دەيسىز. گومىنداڭ بولسۇن، مەيلى گوڭچەنداڭ بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئۇيغۇرلاردا مۇنداق بىر ئاتا سۆزى بار، ماقال تەمسىل بار. ئاق ئىت، قارا ئىت، ھەممىسى ئوخشاش بىر ئىت دەپچۇ. قارا ئىت، رەڭگىلا پەرقلىق. نەق شۇنداق. ئۇنداق بولسا سىزگە ئاخىرقى بىر سوئالىم، 1 سائەتتىن ئاشتى ھازىر. زېلېنسكىي يەنە ئۇكرائىناغا دۆنەي، نېمە قىلايلى، قايتايلى. زېلېنسكىي پۈتۈن دۇنيادىكى بۇ يەرگە ئۇرۇشنى خالايدىغانلار كەلسە بولىدۇ، قورال بېرىمىز دەپ شۇنداق بىر چاقىرىق چىقاردى. بۇ ئەمدى بەزى ئانالىزچىلار شۇنداق دەۋاتىدۇ. بۇ يەرگە ھەر قانداق ئادەم كەلسە، بۇ ئىككىنچى بىر ياۋروپادىكى ئافغانىستان ياكى ياۋروپادىكى ئىراق بولۇپ قالامدۇ، سۈرىيە بولۇپ قالامدۇ، ئۇ يەرگە تېررورىستلارمۇ كەلسە، ئۇنىڭدىكى ئۇ يەردىكى ئىچكى ئۇرۇش بولۇپ كەتسە، بۇ قانداق بولىدۇ دەۋاتىدۇ. سىزچە بۇ يەر ئىككىنچى بىر ئافغانىستان بولۇپ قالامدۇ؟ بۇ جەھەتتە شۇنداق بولۇشى مۇمكىن مېنىڭچە. شۇ، ئەگەر، مەسىلەن، روسىيە ھازىرقى شۇ ئۇكرائىنانىڭ ھۆكۈمىتى ئېلىۋالسا، ئۆزىنىڭ ھۆكۈمىتىنى قويسا، ئەمما ھېلىقى پارتىزان ئۇرۇش يەنە داۋاملاشتۇرۇشى مۇددىتى بەك ئۇزۇن بولۇشى مۇمكىن. سىز دېگەندەك، ئافغانىستاندەك بولۇشى مۇمكىن. چۈنكى، مەسىلەن، تېخىمۇ شەھەرلەردە بۇ ئۇرۇش ئۇزۇن داۋاملاشتۇرۇشى مۇمكىن شەھەرلەردە. يەنە سەھرادامۇ شۇنداق بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا، ئۇزۇن مۇددەتلىك ئۇرۇش ھازىر باشلىۋاتقانلىقى مۇمكىن. باشلىنىۋاتقاندەك تۇرىدۇ، پارتىزانلىق ئۇرۇشىچۇ باشلاندى دېگەن خەۋەرلەر بار. ئەمدى بۇ قانچىلىك توغرا بىلمەيمىز. لېكىن خەلق، مەسىلەن، مولوتوف كوكتېيل، ئۇ بومبىلارنى ياساپ، نېمىلەر، تانكىنى توختاتتى، ئاشۇنداق بىر كۆرۈنۈشنى كۆردۈم. خەلق ئۆزىنىڭ ئۆيىدە قورال ياساشقا باشلىدى. ئۇلارنى ئېتىۋاتىدۇ، شۇنداق قىلىۋاتىدۇ. ئەگەر بۇ ئۇزۇن بولۇپ كەتسە ياكى سۈرىيەگە ئوخشاش، سۈرىيە ھازىر شۇنداق ئۇزۇن داۋاملىشىپ كەتتى. ئافغانىستانمۇ شۇنداق، نەچچە يىللار بولۇپ كەتتى. ئەمدى ياۋروپا بۇنىڭغا يول قويامدۇ؟ ئۇزۇن ياۋروپانىڭ ئىچىدە مۇشۇنداق بىر قالايمىقان بىر يەرنىڭ بولۇشىغا يول قويامدۇ ۋە ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى بولۇپ چىقىش ئېھتىمالى بارمۇ؟ ئېھتىمالى بار مېنىڭچە. ئېھتىمالى بار مېنىڭچە. چۈنكى، مەسىلەن، بىز مۇنازىرە قىلغان ئىقتىسادىي شۇ ئېمبارگولار پۇتىن ھۇجۇمدەك قارايدۇ. ياۋروپادىن، شۇ غەربتىن ھۇجۇمدەك قارايدۇ. شۇڭلاشقا بىزدە يادرو قورال، قولىمىزدا يادرو قورال بار دېگەن شۇ سەۋەبتىن. شۇڭلاشقا، ئاندىن كېيىن، ھازىر نەچچە ئانالىزچىلار دېيىشىچە، پۇتىن ئىشلىتەلەيدۇ بۇ يادرو قورالنى. شۇنداقمۇ؟ ھە، ئىشلىتەلەيدۇ. ئىشلىتىشتىن قورقمايدۇ. قورقمايدۇ. شۇڭلاشقا ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى مۇمكىن مېنىڭچە. دېمەك، ئاخىرقى دۇنيا ئۇرۇشى دېگەن گەپ. ئاخىرقى دۇنيا ئۇرۇشى. ستىفېن خاۋكىنسنىڭ دېگىنىگە ئوخشاش. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى نېمە بىلەن بولىدىغان ئۇقمايمەن، ئەمما تۆتىنچى دۇنيا ئۇرۇشى چوقۇم ئوق ياي بىلەن بولىدۇ. ئوق ياي، تاش. پۈتۈنلەي يوق بولۇپ، پۈتۈن بۇ مەدەنىيەت يوق بولۇپ، پۈتۈن بۇ تەرەققىيات يوق بولۇپ، يەنە ئىنسانلار ئىپتىدائىي بۇرۇنقى ئەھۋالغا قايتىدۇ دېگەن بىر گېپى بار. كۆپ رەھمەت. ئاخىرىدا قوشۇپ قويىدىغان سۆزىڭىز بارمۇ؟ ئاخىرقى سۆزۈم، مېنىڭچە، ئۇكرائىنا خەلقى ھازىر بەك ياردەمگە بەك موھتاج. مەسىلەن، نەرسىلەر، كىيىم-كېچەك، مەسىلەن، چېخىيەدە، پۈتۈن ياۋروپادا خەلق، ھۆكۈمەت، يەرلىك خەلقلەر، يەرلىك ھۆكۈمەتلەر، يەنە ئۇكرائىن ئەلچىخانىلار بەك ياردەمگە بەك موھتاج. ئادەملەر بەك كۆپ پۇل ياكى نەرسىلەر ئىئانە قىلىۋاتىدۇ. شۇڭلاشقا ئەركىنلىك ئۈچۈن، پۈتۈن دۇنيانىڭ ئەركىنلىكى ئۈچۈن، ئۇ شۇ چېخلىكلەرنىڭ، ئۇيغۇرلارنىڭ، ئۇكرائىنا خەلقىنىڭ ئەركىنلىك ئۈچۈن، دېموكراتىيە ئۈچۈن ھازىر ئۇكرائىناغا بەك ياردەم قىلىش لازىم مېنىڭچە. مۇشۇ جەھەتلەردە. مەسىلەن، پۇل ئىئانە قىلىش بەك مۇھىم. مېنىڭچە، مەسىلەن، چېخىيەدىكى ئۇكرائىن ئەلچىخانىسى بانكىدا نېمىنى، ئاككاونت ئاچتى. ھېساب ئاچتى. ھېساب ئاچتى، ھېساب ئاچتى. يەرلىك خەلقلەر بەك كۆپ پۇل ئىئانە قىلىدۇ. ئىئانە قىلدى. مېنىڭچە، بۇ ھازىر ئەڭ مۇھىم. ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنىڭ بىلەنمۇ ئىناق باغلانغان. چوقۇم غەلىبە قىلىش كېرەك، ھە. غەلىبە قىلىش. سۆھبىتىمىز شۇ چىقتى، يا. ياردەم قىلىش كېرەك، پۇل ئىئانە قىلىش، ئىقتىساد جەھەتتە ئۇكرائىناغا. مەن تۈركىيەدە ياشايمەن، ئىستانبۇلدا. بۇ يەردىمۇ شۇنداق بولۇۋاتىدۇ، تۈركىيەدىمۇ. مەسىلەن، 1 سائەتنىڭ ئىچىدە تۆت چوڭ، ھېلىقى ئۇزۇن ماشىنا بارغۇ، چوڭ قارا ماشىنا. شۇنىڭغىلىق كەلگۈدەك يەيدىغان، ئىچىدىغان، ئۇنىڭدىن كېيىن كۈنلۈك قوللىنىدىغان نەرسىلەر، شۇلارنى خەلق ئىئانە قىلىپ، پەقەت ئاشۇ ئەنقەرەدىلا شۇنداق بوپتۇ، خەۋەرلەردە كۆردۈم. بۇ يەردىمۇ، ئىستانبۇلدا شۇنداق بولۇۋاتىدۇ. خەلقلەر قولىدىن كېلىدىغان ياردەمنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما ناھايىتى توغرا دېدىڭىز. ئەگەر ئۇكرائىنانىڭكى ئەركىن بولۇپ، بىر دۆلەت بولۇپ قېلىپ قېلىشى ئۇيغۇرنىڭمۇ كەلگۈسىدىكى تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك ئىسە، بىز چوقۇم، ئۇيغۇرلارمۇ قولدىن كېلىشىچە ئۇكرائىناغا ياردەم قىلىشىمىز كېرەك، ئۇكرائىنانىڭ يېنىدا تۇرۇشىمىز كېرەك. بىتەرەپ تۇرالمايمىز بۇ ئۇرۇشتا، شۇنداققۇ؟ سىزگە كۆپ رەھمەت، ئۆتكۈر ئەپەندىم. ناھايىتى ياخشى، كۆپ رەھمەت. سىز بىلەن پاراڭلاشقاندىن كېيىن، رەھمەت. تەشەككۈر. ناھايىتى ياخشى ئىپادە قىلدىڭىز. كۆپ رەھمەت ئېيتىمەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن بىز يەنە ئېقىم مەسىلىلىرى ھەققىدە، ھازىر ئۇكرائىنا ۋە رۇسىيە ئۇرۇشى ناھايىتى مۇھىم. ھەممىڭلار بەلكىم بۇ خەۋەرلەرنى كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بىر سۆھبەت ئۆتكەزدۇق، ئەمما مەقسىتىمىز يەنە ئۇيغۇر مەسىلىسىنى يەتكۈزۈش، ھەر قايسى تېمىلار ياكى ھەر قايسى ساھەلەر ياكى ھەر قايسى مەزمۇنلاردىن تۇتۇپ، ئۇيغۇر مەسىلىسى كەلگۈسىدە قانداق بولىدۇ؟ چۈنكى دۇنيادىن ئايرىپ ياشىغىلى بولمايدۇ. ئۇيغۇرلار بىز مۇشۇ دۇنياغا ئائىت، دۇنياغا تەۋە. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيا مەسىلىلىرىنىمۇ ياخشى بىلىشىمىز كېرەك. مەن تا پروگرامما باشلىغاندا يۈرەك سۆزۈمنى ئازراق دەپ ئۆتۈپ كەتتىم. چوقۇم دۇنيا ۋەزىيىتىنى بىلىشىمىز كېرەك. خەلقئارالىق مۇناسىۋەتلەرنى ياخشى بىلىشىمىز كېرەك. بۇنىڭغا بىز ۋاقىت ئايرىپ چوقۇم قارىشىمىز كېرەك ۋە مۇتەخەسسىسلەرنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. ئۆتكۈر ئەپەندىم بىزنىڭ ياخشى دوستىمىز، ئۇيغۇرلارنى تەتقىق قىلىۋاتىدۇ. مۇشۇنداق ئاكادېمىكلار، مۇشۇنداق زىيالىيلار كۆپەيگۈسى. ئۇنداق بولسا ۋاقىت ئېتىبارى بىلەن پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن ۋە كېيىنكى قېتىملىق ئاكادېمىيە سۆھبىتىدە كۆرۈشكىچە ھەممىڭلار سالامەت بولۇڭلار، ئاللاغا ئامانەت بولۇڭلار. ئۆتكۈر ئەپەندىم، سىزگە يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمەن. خوش. رەھمەت سىلەرگە، رەھمەت.